نوبت پای ثبت برنامه پیروهمو به شهر بوستانی خوجند آمدیم. در اینجا برای پیدا کردن قهرمانی برنامه مشکلی نبود، زیرا که در این شهر ورزشکاران از همه رشته های ورزش خیلی زیادند. دقت ما رو در اینجا یک تالار خورده که در داخل یکی از باغ‌های شهر جایگیر شده است جلب نمود. ما نیز تصمیم گرفتیم که از رفت تمرین در این تالار برنامه تهیه نماییم. این تالار ورزشی سالهای زیاد است که به مردم اینجا خدمت میکند. در اینجا نورسان و جوانان به تمرین گشتین جودو مشغولند. نوع ورزش جودو یکی از نمودهای رشد کردن نه تنها در تاجیکستان بلکه بیرون از آن هم به حساب می رود. سالهای اخیر نورسان و جوانان به این رشته ورزش بیشتر رو می آورند و شماره تمرین کنندگان روز از روز به مراتب زیاد می شود. من یک ساشی مشق میکنم رنگ همی کامرانشاه و سپریان میخوام جودوکار باشم و همی ولایت بر مسابقات معرفی کنم. در این تالار هم ورزشکاران پیوسته به تمرین مشغولند و برای موفق شدن تلاش دارند. مربی به آنها نزوکی‌های این رشته ورزش را می‌آموزاند و برای رشد کردن هنر آنها پیوسته تلاش می‌کند. در این برابر کودکان و نورسان هم کوشش می‌کنند که خوب تمرین نموده در آینده به دستاوردهای نظررس نائل گردند. طولی 3 سال است که با مربی مشغولم. در تالار ورزشی ما زیاده از 50 نفر با ورزش مشغولم. با ورزش نمود گشتینگ جودو ما در یک هفته 6 روز با تمرین مشغولیم. یعنی از سن 5 ساله تا 16 ساله ورزشکاران داریم. یک سال شد که من در نمود گشتینگ جودو مشق میکنم. در دوام یک سال من مدال طلا را در مسابقه شهری به دست آوردم. من در آینده نقشه دارم که در مسابقه های بین المللی جایهای یکم بگیرم. من جودو را بسیار دوست می‌دارم. تمرین های این نورسان بسیار جالب و زیبا صورت میگیرد. آنها اولین درجه پای گرم کردن بدن حرکت میکنند و برای اجرا کردن اصول ها آماده میشوند. همه آنها در پیش خود مقصد گذاشتند و برای عملی کردن آرزوهایشان در تلاش هستند. طبق گفته های مربی بعد نتیجه های نظررس نشان دادن جودوکاران تاجیک در 33مین بازی های تابستان المپیک شوق و رغبت این گروه جودوکاران زیاد شده است. بعد از بازی المپیک ذوق ورزشکاران ما بازم زیادتر گردید. نقشه ها در آینده یعنی خیلی که برای ما نمونه جایزه‌دارای چمپیونات المپیک تیمور رحیموف، محمدبکوف، سامان میخواهیم شاگردان رو رنگ همونها و مانند همونها تیار نماییم و در آینده جای نمونه رو در این گونه مسابقه اشغال نماییم. طولی 2 سال میشود که در جودو مشق میکنم. میخواهم که در آینده در مسابقه های ولایتی بین المللی
ҷумҳуриявӣ иштирок варзам ва аз сазовори ҷойҳои намоён шавам. ҳадафи асосии ман иштирок дар бозиҳои олимпия аст ва ман кӯшиш мекунам ки тамринро зиёд карда ба орзуям расам. хурдтарин кӯдаки ин толори варзишӣ бобоҷон ном дорад, ки бо як ҷаҳон орзуву умед ӯро падараш баҳри тамрин кардан ба ин ҷо овардааст. новобаста аз хурд буданаш, ӯ машқҳои дигаронро дида шавқу завқаш рӯз аз рӯз ба ин навъи варзиш зиёд мешавад. бобоҷон дар баробари дигарон вақти тамрин ба гуфтаҳои мураббӣ хуб аҳамият медиҳад ва эҳсос карда мешавад, ки ояндаи дурахшон ӯро дар пеш аст. масалан гирем ҳамин варзишгари хурдтарини мо бобоҷон обидзода, падараш бо мо бо тамрин машғул буд. писарашро барои тамошо баъзан бегони вақтӣ меовард. бобоҷон падарашро дида завқ ба ин намуди варзиш пайдо намуд. баъдан ба ӯ кимоно дастрас намудем. як моҳ аллакай як моҳ тӯли як моҳ аст ки бобоҷон бо ин намуди варзиш машғул аст ва бисёр завқи калон дорад. мураббӣ бар он назар аст, ки агар аз ҳозир ин наврасро дастгирӣ кунему тарбия намоем, ба дилхоҳ дастовардҳои ин риштаи варзиш ноил мегардад. аз ин рӯ новобаста аз хурдсолиаш падари бобоҷон аз ҳоло ҳаракат карда истодааст, ки писараш як варзишгари шинохта гардаду муаррифгари давлату миллати хеш дар арсаи байналмилалӣ шавад. агар бобоҷонро мо ба ин намуд тамрин дода истем, то дар оянда чемпиони ҷаҳон, чемпиони осиё, шояд чемпиони олимпӣ шуданаш аз имконият дур нест. ҳамаи ин наврасонро шӯру шавқи гӯштини ҷудо ба ин толор овардааст ва ҳар яке бо орзуи муваффақ шудан дар ин пайроҳа талош доранд. бояд қайд намоем, ки онҳо бидуни як нафари соҳибтаҷрибаю соҳибмактаб, яъне бидуни мураббӣ ҳеҷанд, зеро ки гӯштин ҳам мисли ҳар як кору машғулияти дигар қоида, нозукӣ ва махсусиятҳои худро дорад. аз ин рӯ ҳамаи онро маҳз мураббӣ ба онҳо мефаҳмонаду меомӯзонад ва бо ин роҳ аз онҳо як варзишгари касбӣ ба воя мерасонад.
یک سال زدو مشق کردم 3 تا مدال گرفتم شهریور. در آینده من میخوام همه مسابقه رو اشتراک کنم. طول 6 ماه می شود که در همین نمود جودو مشق میکنم و به من خیلی از سن خردسالی جودو مخوف می باشد و من در شهر نورک هم نمود همین جودو را مشق میکردم و در همین ولایت سوختم آمدم و خواستم که همین نمود جودو را باز هم ادامه دهم و میخواهم که پرچم جمهوری تاجیکستان را در بین دولت ها بالا بردارم و میخوام مثل سامان محمدبکov در نمود همین جودو با پیش روم و جایزه داری همین نمودهای مدال های طلا شوم. نوابسته از نورست بودنشان، بیشتری آنها در چندین مسابقه های شهری و ولایتی و حتی جمهوریوی اشتراک نموده به گرفتن جایهای افتخاری دست یافتند. مربی هم در تلاش آن است که زحمت و تلاش را زیاد نموده برای اشتراک در مسابقه های سطح بین المللی آمادگی میگیرند. با این قدر شوق و ذوق و تلاش هایی که برخی از این نورسان هنگام تمرین دارند، باوری حاصل می شود که به نتیجه های نظررس دست می یابند. طولی 3 سال می شود که در این زال مشق کرده ایستادم. من در بسیار مسابقه ها اشتراک کرده سزاوار جای اول گشتم. من میخواهم که در آینده پرچم برداری ملت تماشا کنم. من با همراه مربیم تمرین ها رو زیاد کرده. در آینده مقصد دارم که به مسابقه های بین المللی سفر کنیم. نزدیک می شود که به 2 سال مشق میکنم. من نمودی ورزش زیودا را من دوست میدارم. در دوام 2 سال در چندین مسابقه های شهری اشتراک کرده جای اول را گرفتم. در آینده من آرزو دارم که زودویستی بهترین جهان شوم. از کلانترو سینی 15 ساله 16 ساله چمپیونی ولایت، جایزه‌دار چمپیونات جمهوری، چمپیونای شهر چند نفر داریم. بسیار شاگردای نمونه پیش قدم داریم. نیت داریم در آینده در مسابقه‌های بین المللی اشتراک نماییم. برای رسیدن به دستاوردهای بزرگ باید قدم استوار گذاشت. این بچه‌ها نیز به نورسی خود نگاه نکرده در راه پیشه کردهشان پی موفقیت کوشش دارند. هیچ زحمت و تلاش به نتیجه نمیماند. از این رو ما امید بر آن می‌بندیم که آنها با هدف‌های در پیش گذاشتهشان میرسند.
албатта умед аст ки чунин кӯдакону наврасон дар пешрафту ободии ватани хеш саҳме гузошта метавонанд, чун ҳар касе ки аз бачагӣ ба варзиш машғул мешавад ояндаи хуберо соҳиб хоҳад шуд. дар ин баробар фаҳмишу фаросат ва маърифату маънавиётеро ба даст хоҳанд овард ки дар ҳар қадами зиндагӣ роҳнамояшон бошад. бовар дорем ки кӯшишу талош ва масъулияту ҳамдигарфаҳмӣ дар ҷомеа ба насли ояндаи миллат хушбахтӣ меорад.